السلام علیکم میرے پیارے فیملی اور میرے پیارے دوست، اللہ رب العزت خوش رکھنے۔ تے اپݨے دوستاں واسطے ہک ساݙے دوست دکان کیتی ہے اور ساری سہولیات گھن کے آئے الیکٹرانک دی۔ تہاکوں ݙکھاؤں کیڑھی کیڑھی چیز ہے۔ اتھاں فریزر وی ہے، ڈی فریزر اور تمام چیزاں، اتھاں بیٹری سہولیات وی تہاکوں مل ویسی اور پکھے وی، واشنگ مشیناں، کولر، مندھاݨی، کہیں قسم دی تہاکوں چیزاں ضرورت ہوون تاں انشاءاللہ تہاکوں مل ویسن۔ اے ݙیکھ سڳدے وے، اتھاں ترائے قسم دے فریزر ݙیکھوں کھڑن تے کھڑے تڑے جیکوں آہدن، انہاں کوں ݙیکھ، ترائے قسم دا اتھاں ہن۔ انہاں دے اندر کھول کے ݙیکھوں، ݙیکھاں کیشے کیشے ایندے وچ ہے۔ ہاں میرے پیارے دوست، اے ݙیکھ سڳدے وے، الحمدللہ اندر وی صحیح ہے اور تساں آ کے اتھاں چیک کرو، پسند کرو اور معیار ݙیکھو، اتھاں قیمت پتہ کرو۔ اتھاں کول اساں جیلے ݙسیسوں وت قیمت دے وچ فرق پئے ویسی۔ میرے پیارے دوست، اتھاں الحمدللہ وݙے چوں وݙا لکھ روپے کھڑے اور چھوٹا 80، 85، 82، ایویں فرق و فرق ہن۔ میرے پیارے دوست، اللہ راضی ہوونے۔ اے ݙیکھ گھنو، اتھاں اے معیاری چیزاں پن تیاں۔ انشاءاللہ اے جاہ کیڑھی ہے، اے اپݨے دوستاں کوں جاہ ݙسوں۔ اے دکان کون کیتی پئے؟ خالد الیکٹرانک، میران اڈا، غازی پمپ دے بالکل سامݨے ایندی دکان ہے۔ اللہ راضی ہوونے۔ تمام دوست ݙیکھ سڳدے وے، ہر قسم دے کولر وی موجود ہن اور بیٹریاں وی موجود ہن اور اتھاں معیاری چیز انشاءاللہ تہاکوں نہ ملے تاں بالکل نہ گھنائے۔ الحمدللہ علاقے دے وچ اپݨا علاقے دا جٹ بھرا ہے اور کہیں قسم دی خرابی ہوندی ہے، بندہ ڳالھ کر سڳدے۔ دور دراز جیلے تساں چیز گھنسو، وت اوندے بعد چیزاں دا پتہ نہیں لڳدا۔